السياحة يا اخي، احنا تعرف باش نطالب، انا من المجموعة اللي نطالبوا بغلق الحدود الجزائرية التونسيه. الزيت متزاير، السكر متزاير، السميد متزاير، الروز متزاير، كلها متزاير. علاش خويا علاش؟ الامر تخطى يا رضوان، الامر تخطى الحدود. رام تصور انت تجي سياحة لتونس انك تشتم الناس، تعمل بهم، تعمل فيديو تشتم الناس وتقول كلمة دربوكه المشهورة عندهم، كلمة دربوكه اللي هي c'est un instrument musical عندنا في تونس. تخيل معناتها انت تجي عندهم المراة عار انها تشتغل. جيبوها من فم السبع، المهم تقعد لنا في الدار برك. مرتي تقعد في الدار، انا نخدم عليها. كيف انتم عندكم في المراة اللي تروح تمشي تشتغل تنحي ال fraise، احنا نقولوا الفراوله واحد وكل شيء. شو صار؟ انا تحد.